شرپمندیں دیوان، گل ءِ گینن گل۔ باید کہ آئی سرا جوانتریں شتریں چیزے ما نبشتہ بہ کرتیں، بلے چندے روچانی تہا کہ دننگا آئی ءِ یاتانی ٹپ تاجگ انت۔ اے زدگیں موسم ءِ تہا چو زیت چیزے نبشتہ کنگ پہ من ءَ ارزان نہ انت۔ دیمترا لازم من کہ آئی ءِ شئیری دپتر ءَ و آئی ءِ رجانک کرتگیں نبشتانکاں کہ یکجاہ کناں، چاپ کناں، گڑا ہمودا دلجمیں چیزے لازم نبشتہ کناں۔ و مرچیگیں شمئے دیوان ءَ پہ بس ایوک چندے اچ یاتگیری لبز ٹہینتگاں کہ اودا اگاں گل ءِ شئیری بالاد و آئی ءِ رجانکی ازم ءِ بارہ ءَ بگندے چشیں گپے مہ بی، بلے یک نقشے، یک دروشمے لازم آئی ءِ سہرا بی۔ اے نبشتانک ءِ سرحال ءَ ہشک مس ءِ ترک ترک۔ او گل ءِ ہشک مسی ءَ لنککانی شما توارینان ءَ پیداکیں۔ ہاں دادے۔ گل ءَ مرچی اود ءَ روگی ایں۔ بریں نہ، مزاک ءَ۔ ما اولی رند ءَ ہمدا کہ ملا حلوائی ءِ دکان ءَ، آ پپو ءِ دکان ءَ نوار و کیسٹانی نیام ءَ نشتگ ءَ۔ یارے غلام عباس خان آباد وش جان۔ او گل ءَ منا ہم دوست بیت۔ شما سما کرتگ کہ آئی ءِ آواز ءِ تہا غلام عباس ءِ رنگ و چہر ہم گندگ بیت۔ آ زمانگ ءَ غلام نبی جالب ءَ، حبیب جالب ءِ شاعری و آئی ءِ داب آئی ءَ دوست ات۔ بلے اگاں بے ہیال مہ باں، آئی ءَ جالب ءَ چہ ما آزات کرت و گینن گل ءِ نام دات۔ شپے کدہ و کیپ یا دیوان ءَ پد ءَ ملا پازل چوک ءَ برے ملنگ ءِ کبین ءِ دپ ءَ یا منیر بنگالی ءِ دکان ءِ دیم ءَ یارا ڈیئر ہاؤ دو گوشان ءَ گند و نند کنان ءَ سلام و دروت کنان ءَ لوگ ءِ نیمگ ءَ رہادگ ات۔ بلے ہشک مس دننگا آئی لنککانی شما ایر ات و جیڑگ ءَ ات۔ مدتے وتی مستریں برات سید محمد ءِ گورا لاہور آیاں۔ اردو، نند و پادا، سیاست ءَ گوں ہبناکی دراہ ہمودا چہ آئی ءَ گون اتاں۔ درد کہ ما بندات کرت، اولی رندا شاعر و رجانک نویس ءِ نام ءَ ہمیداں چاپ بوت۔ اولی رجانک آئی ءِ مسعود اشعر ءِ کہ تر و چولستان ءِ ڈکال و بے آپی ءِ پژدر ءَ نویسگ بوتگ ات۔ آئی ءَ انچو جوان رجانک کرت کہ پدا ما آ یلہ نہ دات۔ گل جان، اے آئلن ءِ جیمس جوائس ءِ آزمانکے، اے نام بلوچی ءَ رجانک نہ بوتہ، بیارے یار من کنان ئے۔ اے موسم ءَ جنت بازار ءَ عبدالکوجہ ءِ دکان ءَ نشتگ ات۔ بیگاہ ءَ ما سنگت دراہ ہمودا اتیں، شپ مئے وتیگ ءَ۔ برے مہر و کسہ ءَ، برے جنگ و مڑ، بلے دلرنجی و دلگرانی ایوک داں شپ ءَ۔ سہب ءَ پدا ما ہور و یکجاہ اتیں۔ بے شانیں مردے ءَ۔ ہر کجا کہ لبزانک و شئیر ءِ سرا گپ بوتیں، آئی ءَ بس گوش داشتگ۔ شئیر، دستونک، گال آئی ءِ تب ءَ گوں ہوار کپتگ اتاں۔ ردانک ءَ پہ آئی ءِ گورا وہد نیست ات، پرچا کہ آئی ءِ زند و روزگار ہمے رنگ ءَ اتاں۔ گل جان، اے رندی درد ءَ چیزے تاکدیم ما پہ الویر خامی ءَ ایر کرتگ۔ اے آئی ءِ گلگدارے، فاکر حسین ءَ رجانک کرتگ۔ بیارے یار من کنان ئے۔ من اگاں رجانک بکرتیں چو نہ کرتگ ءَ۔ رجینگ ءِ سنچ و بودشت آئی ءِ گورا ہیل کرتگیں رنگیاں نہ ات۔ آئی ءِ رجینگ ءِ وہد ءَ بزانت بلد نہ چارت، بس اودا وتی مانا کشت و بلوچی ءَ آورت۔ گل جان مبارک ءِ دیوان ءَ ما ہم کراچی ءَ پیداک آں۔ ہیلو، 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 ہیلو۔ گلیں تئی مدام موبائل ہراب انت۔ ہمودا یکجاہ الامارات ءَ داریں۔ طارق ءَ بگوش ہمودا پہ من ءَ کمرہ ءَ گر۔ ہئو جان، ما یک دو روچ ساری رئیں، بلے جٹ پٹ ءَ داریں۔ پدا جٹ پٹ ءَ من و گلے اتیں۔ یک روچے سہب ءَ من و آ ایوک دیم پہ اردو بازار ءَ شتیں۔ گل جان، مرچی کجام ہم کتابے ترا دوست بی بزیرے۔ ما کہ ویلکم ءَ اوشتاتیں، شئیری دپتراں چارگا ات۔ نادراہی ءَ گوشئے نہ ایوک آئی ءِ رپتار و روگ ژند کرتہ اتاں، بلکیں امیت ءِ چٹانکے ہم کم کرت۔ یار دادین، منا نہ لوٹی، من نزیاں، تو وتی کتاباں بگر رئیں۔ مبارک ءِ دیوان آسر بوت، ما شال ءَ اتکوں، دنینگہ دو روچ پش کپتگ ات کہ آ وتا دکتر ءَ پیش بداری۔ میسجے اتکا۔ گل اورماڑہ ءَ رستہ۔ جان، دکتر ءَ گوشتہ ہمے گولیاں ور، سئے ماہ ءَ رند بیا۔ سئے ماہ نیاتکا۔ ہمے شپ ءَ طارق ءَ من ءَ کال کرت، عارف ءَ من ءَ کال کرت، ما واب اتاں۔ 6 بجہ طارق ءِ کال ءَ گوں بست کت، داد، گلے ءَ مارا یلہ دات۔ اڑے چون؟ او داد، گلے شت۔ 8 بجے من رحیم مہر کال کت، آ پیسرا چہ سہی ات۔ مہر، بیا بازار ءَ رواں، لوگ ءَ نندگ نہ بیت۔ سمو تئی زہیراں سندھ ءِ بیٹ ءَ رواں گار کناں۔ آ روچی داں 2 بجہ ما شہل ءِ بازار ءَ اتیں، بے تواریں بے جاراتی مئے ہمراہ ات۔ امبر، من دوراں، اتک نہ کناں، منی دروت و سلاماں گلے ءَ سر کن۔ مہر، ترا یات بیت، گلے ءَ مدام ہشک مسیں لنککانی شما داشتگ ات، ترک ترک ءِ توار ات۔ ترک ترک ءِ توار ات و ما گپا اتیں۔ گلے، تو اشکنگ ءَ ئے؟ ہاو یار، من دلگوشاں۔ اناں، تو دلگوش نہ ئے، تو دگہ جیڑہ ئے رودینتگ و ہمائی ءَ یکوئی تسلا دئیگا ئے۔ اناں، من دلگوشاں۔ ہاو، گڑا من کیا گوں گپ ءَ آں؟ وتا گوں۔ ما ادا نیاں۔ ما تو چیزکے روچ ءَ اندیم کرتہ۔ من وتی مرگ ءِ دروگیں جار پرینتہ۔ اے غلام نبی ءِ مرگ ءِ جار بوتگ، انوں گل دنیگا ہمدا انت۔ داد، سک ژند آں، سہب ءَ مالا پاد کائیں، بلے پدا وپساں۔ دل نہ گوشی پاد بیا۔ ہیلو، ہیلو۔ ہاں یار، اے نیٹ ورک شر نہ انت، گلے تئی موبائل ہراب انت۔ او منا ہم انچو سما بیت۔ مرچی بیگاہ ءَ وتا میر گپور چوک ءَ 2 بجہ سر کن، کلانچ ءَ رویں۔ او ما تیار آں۔ ہیلو، ہیلو، موبائل بند انت۔ پدا ہیلو، ہیلو۔ گلے تو گار ئے، بس 5 منٹ بدے، جانے شوداں۔ وسیم تو برو گلے ءَ بیار۔ امبر تو گلے موسی موڑا بیائے۔ امبر ایوکا اوشتاتا، گلے گون نہ انت۔ گلے دزگٹیں، گوشی آیگ نہ بیت۔ گوشی شما بروئے، ما دگہ روچ کائیں۔ آ روچ پدا کئے؟ نئے۔ بے تواری، چپ، ایوکی۔ گل جان، بیدل ءَ گوشتہ، حیف چشم زدن، صحبت یار، آخر شت۔ مانا، مانا نیست۔ بس روان کن، روان کن۔ پدا ایوکی، بے تواری۔ دننگا آئی ءِ لنککانی شما ہشک مس ءِ ترک ترک ءِ توار پیداک ات۔ بلے نوں ما آئی ءَ ہچ گوشگا نہ ات۔ ما زانگا اتاں آ دگہ جیڑہ ءِ تسلا دئیگا ات۔ اندر ءِ ترک ترک و قلم ءِ ترک ترک ءِ نیاما اے دگری بس گل ءِ جند ءَ زانت ات۔ ما ایوک آئی سربری توار ءَ اشکنگا اتیں۔ منتوار۔